بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچستان رنگ نا پروگرام تلار گال اٹ اسہ وار ولدا ساڑی ان۔ ای اٹ عبدالرازق ابابکی۔ مکتبہ درخانی، دادے بھاز آک ادبی تنظیم، ادبی تحریک، بھاز آک مشنری تحریک، بھاز آک راجی تحریک پارہ۔ مڑوئی نن اگر ولدا ہم اسہ پن ئسے ایتن تے تو دا نن دا پاننگ کینہ کہ دا بلوچ آتا اولیکو شینکار ادارہ ئسکہ، ہراڑان براہوئی و بلوچی زبان نا کتاب آک براہوئی بلوچی زبان اٹ شینکاری نا باقاعدہ بناس مس۔ نن داکان مست دا بارہ ٹی ہیت کریسن کہ مکتبہ درخانی نا پڑ آن ڈاکٹر عبدالرحمن براہوئی نا پاننگ نا رد اٹ اخس کتاب شینک مسنو اور ہیت آتے، ہمو ہیت آتا کڑی ءِ ہموڑسکا سلفیسٹ ای اور ای دا انت کریسٹ، جوڑ کریسٹ پروگرام کہ داکان مست کہ مکتبہ درخانی آ ہیت مرے، اول اٹ مستشرق آتا ہیت کینہ، اورینٹلسٹ آتا ہیت کینہ۔ ولے سنگت آتا ہرا است خواہیک اسر، اوفک ننے اسکا سر مسر، خاص کر نور احمد پرکانی صاحب نا اور سعدی عادل صاحب استان اور ہندن ایلو سنگت آتا ہراکا آف لائن کنتو رابطہ کریر۔ اوفتا دا است خواہی ئس کہ اول اٹی گڑا نہ گڑاس مکتبہ درخانی آ، اگر مچ آن مچ اوڑا ہیت مفک تو ہمو پوائنٹ آتے واضح کننگے یا ہمو انت ہیت آتے بنائی ہیت آتے کننگے ہرافتان بنیادی وڑ اٹ نن اگہ پانہ کہ براہوئی مکتبہ درخانی نا ہرا انتے پڑ ءِ یا اونا ہرا کاریمک ءُ بنیادی ہرا گرج ءِ اوفتے پاش کننگ نا ہمو اخس ءُ، ہموفتیا ہیت ئنا گرج اخس ءِ، ہموفک تو کم از کم مریر، اوکان پد ولدا نن سرجمی اٹ کانہ۔ او ولدا جتا ءُ اسہ سرحال اسے، اگر اودے ولدا جتا کننگے تو اورینٹلسٹ آتان پد بریک ہم تو مسئلہ اس اف۔ تو ہندا سنگت آتا است خواہی نا رد اٹی اسہ وار ولدا مکتبہ درخانی ءِ سرحال جوڑ کرینٹ۔ مکتبہ درخانی نا دنکہ ای مالو پاریٹ کہ ڈاکٹر عبدالرحمن براہوئی صاحب کرے، ہزار کتاب پارینے کہ دانا پڑ آن مونی بسنو، براہوئی و بلوچی دا نا میڈیم مسنے۔ اور اسہ گڑاس پین ہم ارے کہ مکتبہ درخانی نا کتاب آک ہرا اسرہ، اوفتا تعلق صرف شینکاری اسکان الو۔ نن دا ہیت ءِ دا وجہ غان کننگ کیوہ کہ مکتبہ درخانی تو گنڈوک اسہ ادارہ اس مدرسہ درخانی ہم اسکہ۔ تو داڑان داٹی ہرا نصاب اسکہ مدرسہ ٹی، لازمی ننے تو کل خبر ءِ کہ داکان داسہ پوسکن مدرسہ غاتیٹ پین ہم نصاب آتیٹ بدلی کننگانے اور پوسکن انگا نصاب آک اوار کننگانو۔ اگہ نن 50 سال مست ئنا، 100 سال مست ئنا ہیت ءِ کینہ تو اونا بنائی ہرا تعلیم اسکہ، بنائی ہرا سبخ آک اسرہ قاعدہ غان پد یا قرآن پاک نا ناظرہ غان پد تو شروط الصلاۃ نا ترجمہ مسکہ، کریمہ نا ترجمہ مسکہ، تعلیم اسلام نا، the education system it دافک اوار مسرہ۔ تو نن خننہ کہ مکتبہ درخانی کل آن مست ہرا کاریم تے کرینے، ہرا ترجمہ نا پڑ آ ہرا کاریم تے کرینے، اسلامک ایجوکیشن نا کنڈا، تو اوڑان اولیکو ہرا کاریمک تے او ترجمہ نا ہندا تا ءُ، شروط الصلاۃ نا ءُ، تعلیم اسلام نا ءُ اور کریمہ نا ءُ۔ ہندن ولدا اوکا مونی ولدا اوکا بھلا سبجیکٹ آک بریرہ، تفسیر اسکان ہم کارہ۔ ولدا نن ہرنہ خننہ کہ انت قرآن پاک نا ترجمہ اسکان، مکمل ترجمہ اسکان ہم ہڑتوم آ زبان تیٹ اسہ جاگہ کاریم مرسا ہنانے۔ داڑے دا ہیت ہم پیدوار مرے کہ نصاب نا خاطران، چونکہ براہوئی اکیڈمی جتا کاریم کننگ ءِ، بلوچی اکیڈمی جتا کاریم کننگ ءِ، براہوئی ڈیپارٹمنٹ جتا کاریم کننگ ءِ، بلوچی ڈیپارٹمنٹ جتا کاریم کننگ ءِ، نصابی حوالہ غا، ادبی حوالہ غا ہڑتوم آ زبان تا جتا جتا ادارہ غاکو۔ ہندا وجہ ننے اسہ گڑاس نظر بریک کہ ہراٹی مکتبہ درخانی نا پن بریک تو ہرا بندغ آک براہوئی ادب آ، براہوئی زبان آ، براہوئی زبان اٹ، براہوئی ادب اٹ ہڑتوم آ پڑ تیا کاریم کننگ ءُ تو اوفک تینا کوٹیشن کن، تینا انت آتے، خوانوک آتے تا سرپدی کن اوفتے تاریخ، تینا زبان نا ادب، قومی یا مطلب نن پانہ ایز اے بلوچ راجی ادب نا جاگہ غا زبان نا ادب ءِ متعارف کرفینو۔ تو اوڑان دا مسنے کہ ہرا ٹائم بلوچی لٹریچر آ ہیت مسنے تو مکتبہ درخانی نا ہمو کتاب آتے ڈسکس کننگانے یا ہمو تا حوالہ تننگانے ہرافک بلوچی ٹی ءُ۔ اور ہندن ہرا ٹائم براہوئی ادب نا تاریخ آ ہیت مسنے، براہوئی نوشت نا تاریخ آ ہیت مسنے، تو اوڑے براہوئی ہرا انتاکو رائٹر آکو اوفتا بارو ٹی ہیت کننگانے۔ دا ہم ارے کہ مولانا عبدالباقی درخانی صاحب ءِ یا مولانا محمد عمر دین پوری ءِ، ہندن مائی تاج بانو ءِ، اوفک ہڑتوم آ بولی تیٹی کاریم کرینو۔ دا ہر مسٹ آتا کہ ای پن تے ہلکٹ، داتا دا ہیت راست ءِ کہ دافتا بھلا کاریم براہوئی ٹی ءِ، دافتا بھلا نوشت نا کچ براہوئی ٹی ءِ، لیکن دافک براہوئی بلوچی ٹی ہم نوشتہ کرینو۔ ولدا ایسہ ڈور ئنا تو حضور بخش جتوئی صاحب ءِ، او ہنداخس ہمو کاریم تے ہمو پن اٹ، ہمو کتاب تا، کئی کتاب آتا پنک ہندنو کہ اسل اسٹ ءُ، اے براہوئی ٹی، بلوچی ٹی ءُ، داڑے براہوئی ٹی ءُ۔ تو اسہ گڑاس دا مسنے کہ ہڑتوم آک جتا جتا تاریخ ءِ بیان کرینو۔ براہوئی نا ہرا لٹریچر نا تاریخ ءِ لکھانے، براہوئی نوشت نا ہرا تاریخ ءِ ہر کس لکھانے، ولدا ہمو ہیت مریک کہ ڈاکٹر عبدالرحمن براہوئی لکھانے یا اوکا پد ہر کس کہ لکھانے یا او ڈاکٹر عبدالرحمن براہوئی نا حوالہ ءِ ترسا لکھانے۔ تو ای براہوئی ٹی نوشتہ کروک آک کوٹ کننگانو۔ جم وڑ اٹ نن پاننگ کینہ کہ مکتبہ درخانی کن ولدا صرف حوالہ غاک تننگانو۔ ڈاکٹر عبدالرحمن براہوئی صاحب 1000 کتاب پارینے، ولدا اوکا پد کامل القادری نا نن ہرنہ کہ او اسہ فگر ئس ہم تسنے، مکتبہ درخانی نا کتاب آتا بارٹ 528 تو کم و ود ہنداخس کتاب او پارینے اور 313 براہوئی نا کتاب آتے پارینے اور 215 بلوچی نا کتاب آتے پارینے۔ اور ہندن ولدا نن ہرنہ ڈاکٹر عبدالرزاق صابر صاحب ہم کتاب آتا گڑاس حوالہ پٹانے اور او 280 جم کتاب آتے براہوئی بلوچی، کامل القادری نا ہم دا نوٹ کننگک کہ کامل القادری صاحب ہرا گڑاتے نوٹ کرینے، او صرف براہوئی اور بلوچی ٹی نا تے کرینے۔ مکتبہ درخانی بلوچ آتا ہڑتوم آ زبان تا نمائندہ مسنے، ہڑتوم آ زبان تا تیٹ کاریم کرینے، ہڑتوم آ زبان تیٹ مدرسہ ءِ چلیفینے اور تدریسی نظام ءِ چلیفینے۔ لیکن کامل القادری اور پروفیسر ڈاکٹر رزاق صابر صاحب ہندا ہڑتوم آ بولی تیٹی شینک مروکا کتاب آتا کچ آتے مونی ایسنو۔ دنکہ ای پاریٹ کہ کامل القادری کرے 528 پارینے تا، 313 براہوئی نا تے پارینے، 215 بلوچی نا تے پارینے۔ ہندن پروفیسر عبدالرزاق صابر صاحب جم وڑ اٹ اوتے 280 پارینے، ہرافتے ٹی 200 براہوئی نا اور 80 بلوچی نا پاننگانو۔ ولے چونکہ نصابی کتاب آک عربی ہم مسنو تو چنکو کچ اسے ٹی صحیح، عربی و فارسی نا ہم گڑاس کتاب نوشتہ کننگانے۔ اوتا کچ بھاز چنک ءِ، لیکن ارے صحیح۔ اوفتا کچ ولدا اوفتا بارو اٹ ہرا معلومداری ننے رسینگک، او اسیر عبدالقادر شاہوانی نا نوشت آن ملک۔ او جم وڑ اٹ کتاب آتا 339 کچ اس پارینے، اوفتے ٹی 210 براہوئی نا پارینے، بلوچی نا کتاب آتے 90 پارینے۔ تو داڑان ننے دا اندازہ مریک کہ براہوئی اور بلوچی دا ہڑتوم آ زبانک مکتبہ درخانی نا میڈیم مسنو۔ اونا ہرا کاریم مسنے او اسہ زبان اسے کہ متنے، او ہڑتوم آ زبان تیٹی مسنے۔ چلو نن دا ہیت ءِ چونکہ شرہ غاک بھاز مننگ ٹی ءُ، دا مننگ کیک کہ زبان کن کاریم کتنے، زبان اٹ اگہ کاریم کرینن تو نن ولدا دا پاننگ کینہ کہ ہڑتوم آ زبان تیٹ کاریم کرینن، ہرا بلوچ آتا زبانک ءُ براہوئی و بلوچی۔ داڑان اسہ پین گڑاس ہم نن اندازہ خلنگ کینہ کہ مکتبہ درخانی نا پڑ آن پشتو ٹی ہچو کتاب اس مونی بتنے۔ دا اسہ سیپریٹ ءُ گڑاسے، ہندا وجہ غان نن پانہ کہ بلوچ راجی تنظیم اس، بلوچ راجی ادارہ اس، یا بلوچ راجی شینکار ادارہ اس نن پاننگ کینہ تے، ہرادے او تینا تبلیغ کن، تینا کاریم کن، تینا مقصد ءِ سر کننگ کن میڈیم جوڑ کریر تو بھلا میڈیم اوفتا براہوئی و بلوچی اسکہ۔ داڑان بیدس کرے، فارسی و عربی نا ای دنکہ پاریٹ تو ہرا کچ آتے ای پاریٹ او اسیر عبدالقادر شاہوانی نا کنڈ آن ہتنگانو۔ مکتبہ درخانی نا کتاب آتا کچ ئنا بارٹ نن ولدا ہمو پٹ و پول نا ہرا اصول ءِ ہمودے اگہ مون آ تخنہ تو اوٹی ننے اسیر عبدالقادر شاہوانی نا ہرا مون آ ہتوکا کتاب آتا کچ ءِ، اونا بارہ ٹی دا وجہ غان زیات اوڑا نن تکیہ کننگ کینہ، اوڑا سیبو کننگ کینہ، اونا پلو ءِ ہلنگ کینہ اسیر عبدالقادر شاہوانی نا کہ او ہرا کتاب آتا دعویٰ ءِ کرینے ہمو کل ءِ کچ ءِ، او ہمو کتاب آتا پن تتو اوار مون آ ایسنے۔ شینک مسنو بھازاک، بھازاک مسودہ غاتیٹی ءُ، ولے اخس کہ کتاب اونا کچ ءُ مون آ ایسنے، او کل ئنا پن تے اور اوتا نوشتوک آتا پن تے مون آ ایسنے۔ مکتبہ درخانی اسہ بھاز بھلو سرحال اسے۔ ایلو سرحال آتا تے ولدا پین وخت اس ہیت کینہ۔ نمے موکل خواہہ، اللہ نما نگہبان۔